الوطن. أخواني الطلاب وأخواتي الطالبات، ما يخفى عليكم فائدة التمارين الرياضية لتنشيط الدورة الدموية وللمساعدة على التفكير والاستيعاب. نبدأ التمرين الأول، ظهرين أمام صدر. تمرين ابتدي، ضغط 2 3 4، مد 2 3 4، ضغط 2 3 4، مد 2 3 4، ضغط 2 3 4، مد 2 3 4، ضغط 2 3 4، مد 2 3، قف. ذراعين في الوسط، فتح القدمين، لف الجذع لليمين 4 عدات ولليسار 4 عدات. تمرين مع بعض، تمرين ابتدي، 1 2 3 4، 1 2 3 4، 1 2 3 4، 1 2 3 4، 1 2 3 4، 1 2 3، قف. من الوقوف تمرين أمام جم أمام تحت. نبدأ التمرين مع بعض، 1 2 3 4، أمام جم أمام تحت، 1 2 3 4، 1 2 3 4، 1 2 3 4. من وضع الوقوف أثناء ثبات الوسط، الانتقال خطوة لليمين ثم العودة للمنتصف، ثم الانتقال خطوة لليسار العودة للمنتصف. التمرين باستمرار، تمرين ابتدي، 1 2 3 4، 1 2 3 4، 1 2 3 4، 1 2 3 4، 1 2 3، قف. من الوقوف فتح القدمين، اتساع الحوض، وضع الذراع اليمنى في الوسط والذراع اليسرى فوق الراس، رفع الضغط 4 عدات جهة اليمين، ثم التبديل والضغط 4 عدات جهة اليسار. تمرين ابتدي، 1 2 3 4، 1 2 3 4، 1 2 3 4، 1 2 3 4، 1 2 3 4، 1 2 3 4. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Good morning, dear students. How are you today? This is teacher Noor Al-Gahtani. Today, inshallah, we will continue with unit 3. Beauty is only skin deep. We will study form, meaning, and function. In the previous lesson, we read an essay about the importance of money. We discussed how the writer persuades us to agree with his view. You were assigned to write a persuasive essay about the importance of beauty. Okay? Now, do you remember the essay? Do you remember the essay and about the importance of money and how the writer tries to convince us, to persuade us with his view? Okay, do you remember? How can a writer persuade the reader to accept his view? Huh? Do you remember the essay? He used arguments that support his view. Do you remember he explains about households and life expenses to convince us with the importance of money, his view, which is his view. And he addressing the reader in a friendly manner. He was saying that in a nice, friendly way.
And then addressing opposing views. Do you remember when he said those who claim that health is more important than money? He tries to convince them that, okay, health is important, but still we need money to keep our health, to be in good health, okay? So he addresses, addressing opposing views, okay? He also states problems, stating problems. Do you remember the problems of the sick child who needs ongoing medication, and the wife who needs surgery for her eyes, huh? And the kids who need to study medicine and need a lot of money to do that. So he states problems to convince us with his view. He also, within that, he posted a question. Do you remember the question? What is he going to do? Referring to the man, what is he going to do? So asking questions to the reader, okay? So these are ways to persuade the reader of your point of view. We studied that yesterday in the essay about the importance of money, okay? Today, inshallah, we will have form, meaning, and function on pages 44 and 45 of your student's book. The objectives for today are going to be use need to be done and have got and have or get something done correctly in context. Use present and past participles, participle clauses, and participle adjectives to express state and feelings, okay? We will start with need to be done, okay? Need to be done. Now, the structure that we use in this case is the subject plus need to be plus the past participle. This is the form or the structure. When do we use this? We use it when we can't do something. We need somebody else to do it for us, okay? Look at the examples. When we can't do something, we need somebody else to do it for us. We will use subject need to be plus parts, past participle. Past participle is verb number three, okay? The hairbrushes need to be produced more cheaply. I can't make a hairbrush, so they need to be produced, okay? Need to be produced. We have hairbrushes here is the subject, okay? And then we have need to be produced, okay? Someone needs to produce the hairbrushes more cheaply. Now, the zip on my handbag needs to be replaced, okay? Needs to be replaced. I can't replace it. I can't do it myself. I need somebody else, somebody, a specialist, to do it for me, to replace it. So I'll be using this form, okay? So I'll say, the zip on my handbag needs to be replaced. Someone needs to replace it for me, okay? So this is the structure or the form. And we need it, we use it when we need something to be done for us. We can't do it ourselves, okay? Okay, now look at the picture here. Look at the picture. We have torn pants, okay? Torn pants, okay? What do we need to do? Very good. So we'll choose this verb here and we'll make our sentence. We will say that the pants, needs to be sewn. Very good, okay? The pants needs to be sewn. Our sentence will be the pants. The subjects are torn. The subject here, they, referring to the pants, need to be sewn, okay? They need to be sewn. Okay, now look at the car here. What's wrong with the car? What's wrong with the car? It's dented, okay? It's dented, so we need it to be, we need to take it to be fixed, okay? It's dented, okay? So we need it to be fixed. We need to take it to the mechanic. We can't fix it. I can't fix it myself. I need to take it to the mechanic to be mended or fixed, okay? To be mended or fixed. So I have it here, the subject, which is the car needs to be mended or fixed, okay? Now look at this picture here. We have a broken heel. Yes, a broken heel. So what do we need to do
Can you fix it yourself? Can you make it? No, we need it to be repaired. Very good, repaired. So we will say the heel has broken. It needs to be repaired, okay? It needs to be repaired. It refers to the heel. It needs to be repaired, okay? Now let's move to another thing. Now we'll use have, get something done, okay? Have or get something done. We use have or get with the past participle when someone else does the service for you, okay? When someone does the service for you. Again, you can't do it yourself. You need somebody to do it for you. So this is when you the case when you use have or get something done, okay? This is the form or the structure. Have or get something, past participle, which is none as verb 3, okay? Now I will have get my hair cut. You can't cut your hair. You need to go to the barbers to cut your hair. So I will have or get my hair cut tomorrow. I'm having or getting my hair cut tomorrow. I'm going to have or get my hair cut next week. I need to book an appointment, or I had got my hair cut yesterday. What do you think? Okay. Now we're using different tenses here. We're using have and get in different tenses, okay? Have or get plus something plus verb 3. Cut here is the third verb of cut. We have cut. It's irregular, okay? So here we are using what tense? Well, have. This is future. Well, this is future well. The second one, I'm having or getting, this is present progressive, used to express the future again. And here we have future, going to, I'm going to have or to get. And the last one is past, had or got, okay? Past, okay? This is in the past tense, okay? Now let's move to the other thing, which is past participles as adjectives. Now we can use past participles as adjectives, okay? To describe things or describe people, okay? Now look at the verb here. We have break, broken, okay? The verb is break. The past participle is broken. Here, the zip was broken. Okay, this is very good. A verb. This is a verb. Broken here is a verb. Okay, look at broken on the other sentence. He fixed the broken zip. Okay, now this is what? An adjective. Yes, very good. Here it's an adjective. Broken here is an adjective. Okay, so here it's a verb and here it's an adjective. Look at another example. Cracked, okay? The mirror was cracked. Is this an adjective or a verb? Perfect, a verb, yes, a verb. We have was, it's after was, okay? So this is a verb, here it's a verb. What about the other sentence? I threw away the cracked mirror, okay? The cracked mirror. Here I'm describing the mirror, so it's, very good students, it's adjective, it's an adjective, okay? Cracked mirror, the cracked mirror. Look at another example. Damaged, okay? Her health was damaged. Is this a verb or an adjective? Very good, this is a verb. By the fad diet, she got a damaged health. Huh. Is it a verb or an adjective? Very good, here we have it as an adjective, okay? An adjective. It's followed by a noun. Usually adjectives are followed by nouns, okay? Tear, torn, okay? The shirt was torn. Here it is, a verb. Is it a verb or an adjective here? Very good. This is a verb. Look at the other sentence. The tailor sewed the torn sleeve. Torn sleeve, huh? Torn here is? Very good, students. Adjective. And it's followed by a noun. Okay, so we can use the past participles as adjectives, okay? Now look at the present and past participles, okay? Present and past participles. Use a participle clause to give more information. Use the present participle. What do we mean by present? Present participle is usually the ING form. The ING form is what we call the present participle.
when the meaning is active, okay? When the meaning is active, what do we mean by active meaning? It means that it comes after the subject. It's describing the subject of the sentence, okay? Look at the examples. Companies selling beauty. Who's selling? The companies. So the companies are the is the subject, okay? The companies are the subject of the sentence. So the company selling beauty products understand the importance most societies place on appearance, okay? So selling here, we have an active sentence, so we will be using the present participle because the sentence is active, has an active meaning, okay? Now look at the other one. People arriving early will be giving priority seating, okay? Now, people arriving, who arrive? Who arrives, huh? People, so people is the subject. People is the subject, so the meaning is very good, active. The meaning of the sentence is active. And when I have an active meaning, I use present participle, which is the ing form. So people arriving early will be given priority seating, okay? Let's look at more examples. Teachers applying, who applies? Teachers, very good. Teachers applying new learning strategies get their students more involved in their lessons, okay? So applying here is a present participle describing teachers. So the sentence has an active meaning. We will use the present participle, okay? The other sentence, children playing video games for long continuous hours will develop eye problems in the future, okay? So children playing, who's playing? The children. So the sentence is active. We will be using present participle, okay? Now let's move to the past participle. We will use the past participle, the ed form, or the third verb. It's not usually the ed form. When it's irregular, we will be using the third form of the verb. When the meaning is passive, what does that mean? It means when we are describing the object of the sentence, okay, the object. So the cosmetics industry, okay, built around making people look and feel more beautiful is worth $1 billion, okay? Built around, okay? Who built the cosmetic industries? Built themselves? No, they were built, somebody built them. So they have object meaning, okay? They have the object meaning. So built is describing an object. So the meaning here is passive, okay? So the meaning is passive. Again, the jewelry stolen last week has been found, okay? The jewelry stolen. Who stole the jewelry? Somebody stolen them, okay? Somebody has stolen the jewelry. So the jewelry is an object. The meaning is passive. So we will be using the past participle, which is the ed form or the third form of the verb. Stolen here is the third form, the third verb of steal, okay? Look at more example. The garden planted, okay? Now my mother planted the garden. By my mother. My mother planted the garden. So the garden here is object. So we are, the meaning is passive. We are describing the object, so the meaning is passive, okay? The garden planted. So I'll be using past participle because the meaning here is passive. I'll be using the past participle, which is here the ed form, plant. Planted, okay? By my mother, in our house yard is a preferable place for all family members. The English club established in school last year was a great idea to help students improve their speaking skills, okay? Now the English club established, somebody, teachers, for example, teachers established the English club. So it's an object. So the meaning is active or passive? Passive, very good. So we'll be using present or past? Perfect. Past participle, which is the ed form here. Establish, the third verb, okay? I think it's clear, inshallah. Participle closes with conjunctions. So again, we'll be using the participle closes. These are called participle closes, and these are called participle closes. Now we will use them with conjunctions, okay? We'll use them with conjunctions like what?
like while, before, after, on, without, instead of. Okay? While working, at the gym, he saw an old school friend. Before exercising, this is the conjunction here, and then I have the participle, and this is a participle close now, okay? Before exercising, you should have a medical check-up, okay? On arriving at the school, you should give your name to the person on the front desk. On arriving at the school, this is the participle close. We use the conjunction here, this is the conjunction, and this is the present participle, okay? Instead of going, here we have the conjunction, and here we have the participle, present participle, to the gym. He decided to play football, okay? So this is participle closes with conjunctions. We are using the participle, the present participle, with conjunctions. Now let's practice after studying the past participle. Maryam and Mona were excited. Here, the past participle and the present participle forms of a verb can also be used as adjectives, okay? Adjectives. Past participles generally end in ed, but can also end d, t, en, or n, and describes how someone feels, okay? So the past participle and the present participle can be used as adjectives, okay? They can be used as adjectives, okay? Now, when we use the past participle, we are describing how someone feels, okay? We are describing how someone feels, okay? Look at the example. Maryam and Mona were excited. So Maryam and Mona were describing Maryam and Mona. They were excited about visiting the new store. Look at the other example here. Now we're using the present participle to describe what causes the feeling. We will use it to describe what causes the feeling. Huh? Why are they excited? What causes the feeling of excitement? The wedding, okay, the wedding. So looking at jewelry for a wedding is exercising. Now, looking for jewelry is exciting, okay, exciting. So what causes the excitement? Looking at jewelry, okay? What causes the excitement? Looking at jewelry. So we are describing what causes the excitement, okay? But here we were describing Maryam and Mona, their feeling. Here, excited describes Maryam and Mona, describes the feeling of the people. But the other sentence here, we're describing what causes the excitement, okay? What causes the feeling, okay? Look at more examples here. A fresh ocean breeze on a hot summer day is refreshing. After sitting there for a while, I felt refreshed. So here, look at the word here. Refreshing, the adjective here, huh? Or the participle, which is used to describe what? Refreshing. Huh? What causes refreshment? I felt refreshed. Now I'm describing myself, my feeling. I felt refreshed. Past participle describing my feeling, people's feeling. Okay, what causes refreshment? Huh? A fresh ocean breeze. Okay, a fresh ocean breeze is refreshing. Okay, so refreshing, a present participle describing what causes the feeling, which is refreshment, which is what I felt, okay? I felt refreshed. Here we are describing what causes the feeling, and here we are describing my feeling, okay? The scientists have shared their surprising results. So when you read them, you will be surprised by the discovery which they have. The scientists have shared their surprising results. So what's surprising, huh? The results. When you read them, you will be surprised. So your feeling will be surprised. Here we have the past participle describing your feeling, okay? You will be surprised. What is surprising? What are we describing by surprising?
The surprising, huh? The results are surprising. Okay, the results are surprising. So using past part, present participle to describe what causes the feeling. Using past participle to describe the feeling. Okay. Now let's move to the activities here. Rewrite the sentences using a past or present participle so that the meaning stays the same. Okay. We will use past or present participle to change the sentence, but the meaning will stay, will remain the same. Okay. Look at the example. Mona tried on gold earrings. Miriam told her about the wedding plans. We will be using while. Okay. So it will be very good. It will be a participle clause. Okay. While Miriam told her about the wedding plans, Mona tried on gold earrings. Okay. While Miriam told her. Okay. Look at the example here. The train, which is arriving on platform 3, is the 1033 fast city link. Okay. We will be using arriving, huh? Arriving. We have the train arriving. So I'll describe the train. Very good. So my new statement will be, the train arriving on platform 3 is the 1033 fast city link. Okay. I just use arriving, the present participle, to describe the train. Okay. Now, rewrite again the same thing to these two sentences. The doctor who they called out lives nearby. The doctor who they called out lives nearby. We will be using called. Huh? Try to change the sentence. Think. The doctor. Who are they going to call? They're going to call the doctor. So we will be using the past participle to describe the object, which is the doctor here. So the sentence will be, the doctor called out lives nearby. The doctor called out lives nearby, okay? Look at exercise 3. They didn't go home. They went to the park instead. Now I'll be using instead of, so it will be very good. A participle clause. We will be using a participle clause. I'll put instead at the beginning, okay? Instead will be at the beginning. So I will say instead of what? Where is the verb? Perfect. Instead of going home, they went to the park. Okay, they went to the park. Now look at these examples. Work with a partner and make a list of the services you used in the past. Talk about what you had or got done. Were you satisfied with the service provided? Okay, this is the example in the book. You have it. I got my haircut last month. The style of my haircut wasn't what I asked for. I wasn't happy at all. So tell me about more services. Think of more services that you have somebody did to you and you weren't satisfied. Tell me. I will show you my examples. Okay, look. I got my room painted last week. Okay, I got my room painted last week. The color didn't look as good as I expected. So this is the service and this is my feeling. Okay. Now, I got my air conditioner fixed. It was not working and I got it fixed, but it is still not cooling. Okay. So I got past participle. I got and the past part of something past participle. Okay. Now, your homework will be on pages 29 and 30. And thank you for being good listeners. I'll see you tomorrow, inshallah.
بسم الله الرحمن الرحيم. أعزائي الطلاب، مرحبا بكم في سلسلة دروس مادة علم الأرض. السلام عليكم ورحمة الله وبركاته. موضوعنا لهذا اليوم تضاريس قاع المحيط، ولكن في البداية دعونا نستذكر درسنا السابق. بسم الله وعلى بركة الله. بسم الله الرحمن الرحيم. عناصر الموضوع حق اليوم: مراجعة سريعة على الدرس السابق، قصور في فرضية الانجراف القاري، بعد ذلك نتعرف على تضاريس قاع المحيط. ولكن في البداية دعونا نتعرف على القصور في فرضية الانجراف القاري. في البداية دعونا نستذكر ما هي الأدلة التي استدل بها فاغنر على عملية الانجراف في القارات، والتي من خلالها تم رفضها من قبل العلماء آنذاك. استدل فاغنر بتكوينات صخرية، واستدل كذلك بالأحافير، وكذلك بالمناخ القديم، وكذلك من توضعات الفحم وترسبات الجليد. من خلال هذه الأدلة يقول فاغنر بأن القارات كانت مجتمعة معا في قارة واحدة تسمى البانجيا، بعد ذلك انفصلت أو تحركت وأصبحت ما هي عليه الآن. بعدما قدم هذه الأدلة على أن القارات انجرفت أو تحركت عن موضعها استدل بهذه الأدلة، ولكن هنالك قصور في هذه الفرضية. من ضمن هذه القصور لم يوضح فاغنر على نحو مقنع القوة التي يتطلبها دفع الكتل الكبيرة، ولكن قال فاغنر بأن دوران الأرض حول نفسها قد يكون هو المسؤول عن حركة القارات عن بعضها البعض، ولكن الفيزيائيون قالوا ليس لها علاقة بالحركة. بعد ذلك أيضا فاغنر لم يوضح الآلية التي من خلالها تحركت القارات. بعد ذلك قال فاغنر بأنه أو كان يعتقد فاغنر بأن القارات تحركت فوق قيعان المحيطات الثابتة، وكان يعتقد في ذلك الوقت أن الوشاح أو ستار الأرض الذي يقع أسفل القشرة الأرضية صلب، فكيف تتحرك القارات عبر شيء صلب؟ إذن هذه السببان أو هذه المشكلتين هي التي لم يتقبلها، أو كانت هي السبب في عدم تقبل العلماء آنذاك في فكرة الانجراف القاري. بعد ذلك بسبب عجز فرضية انجراف القارات في الرد على هذين السببين تم رفضها في ذلك الوقت، غير أن التقنية الجديدة منذ مطلع الستينات كذلك كشفت عن المزيد من الأدلة حول كيفية حركة القارات، مما جعل العلماء يعيدون النظر في أفكار فاغنر، بالإضافة إلى إعداد الخرائط المتطورة لقيعان المحيطات وفهم المجال المغناطيسي للأرض، إلى تقديم أدلة جوهرية حول آلية حركة القارات ومصدر القوى المحركة لها. بعد ذلك تطرقنا إلى المفردات الجديدة في توسع قاع المحيط. في عملية توسع قاع المحيط تكلمنا على عملية رسم لخرائط قاع المحيط، حيث أنه كان يعتقد في السابق بأن قاع المحيط مستوي لا يتغير، وأن القشرة القارية أقدم من القشرة المحيطية أقدم من القشرة القارية، ومع تقدم في التقنية في الأربعينات والخمسينات من القرن الماضي أظهر أن جميع هذه الأفكار التي كانت مقبولة على نطاق واسع غير صحيحة. بعد ذلك في عملية رسم الخرائط تطرقنا إلى جهاز قياس المغناطيسية الأرضية، وهو إحدى التقنيات التي من خلالها يستطاع معرفة التغير الطفيف في المغناطيسية في قاع المحيط أو مغناطيسية في مجالات المغناطيسية. كذلك
تكلمنا عن تطور آخر وهو عملية السبر الصوتي، ومن الأدوات المستعملة في ذلك السونار، ويفيدنا السونار في ذلك في معرفة المسافة أو أعماق المحيطة. بالإضافة، فكرة السونار هي عبارة عن عملية إرسال موجات واستقبال هذه الموجات مرة أخرى مع حساب الزمن أو فارق التوقيت في عملية الإرسال وعملية الاستقبال. بعدما تم عملية رسم لخريطة لتضاريس قاع المحيط، نتساءل هذا السؤال: ما هي التضاريس التي تم اكتشافها في قاع المحيط؟ أدهشت الخرائط التي رسمت باستعمال بيانات جهازي قياس المغناطيسية والسونار العلماء، كما ساعدتهم على اكتشاف أن للمحيط تضاريس كما لليابسة. وبالتالي هنا تغيرت الأفكار عن ما هو في السابق بأنه لا يتغير، أو بمعنى أنه سطح المحيط مستوي ولا تتغير. كذلك لدينا في هذا الشكل يوضح من خلال كشف البيانات المسجلة بالسونار وجود ظهور المحيطات والأخاديد البحرية العميقة، حيث يكثر على امتدادها الزلازل والبراكين. من أهم التضاريس التي أثارت فضول العلماء سلسلة جبلية ضخمة تحت الماء تمتد على طول قيعان المحيطات في جميع أنحاء الأرض، أطلق عليها اسم ظهر المحيط، وهي أطول سلسلة جبلية على كوكب الأرض، إذ يصل طولها حوالي 80,000 كيلومتر وارتفاعها إلى 3 كيلومتر فوق قاع المحيط. كذلك اكتشفوا فيما بعد أن الزلازل والبراكين تحدث على امتدادها بصورة مستمرة، كما هو واضح معنا في الشكل على اليمين، مواقع مراكز السطحية للزلازل في العالم بيوضح لنا على حدود أو على سلاسل ظهر المحيط، وكذلك بالنسبة لدينا الصورة على اليسار بتوضح الحدود أو توزيع البراكين على هذه السلسلة. كما كشفت خرائط السونار تضاريس أخرى تحت سطح الماء عبارة عن أخاديد ضيقة تمتد طوليا في قاع البحر آلاف الكيلومترات، تسمى الأخاديد البحرية، ويعد أخدود ماريانا في المحيط الهادي أعمق أخدود بحري، إذ يزيد عمقه على 11 كيلومتر. بالنسبة لأخدود ماريانا، حيث أن الحافة الغربية لصفيحة الهادي تنزلق تحت صفيحة ماريانا الصغيرة، بسبب أن صفيحة الهادي هي أكبر الصفائح التكتونية على الأرض على الإطلاق، وذات كثافة عالية. كما أن ارتفاع صفيحة الهادي يختلف بشكل هائل بالنسبة إلى صفيحة ماريانا عند النقطة التي تنزلق فيها قشرة صفيحة الهادي. وهذه المنطقة العميقة في مكان خندق ماريانا، وحركة هاتين الصفيحتين مسؤولة أيضا عن تكون جزر ماريانا، كما يتضح لدينا في الشكل. تنخفض صفيحة المحيط الهادي تحت صفيحة ماريانا، مما يؤدي إلى إنشاء خندق ماريانا. إذا كانت بالنسبة للشكل، هنا يوضح لنا خندق أو أخدود ماريانا عبارة، لو كان عندنا قمة إفرست اللي هي أعلى جبل على الأرض بارتفاع يبلغ 8848 مترا، قد وضعت في أعمق نقطة في خندق ماريانا، فسيظل هناك حوالي 2076 مترا من الماء فوقها، كما هو واضح معانا في الشكل. بعد اكتشاف علماء الجيولوجيا هذين المعلمين من تضاريس المحيطات، وهما ظهور المحيطات والأخاديد البحرية،
تحيروا مدة تزيد على عقدين من الزمان، وبرزت جملة من التساؤلات منها: كيف تشكلت سلسلة الجبال تحت الماء التي تمتد حول الأرض؟ وما مصدر البراكين المرتبطة مع هذه الجبال؟ وما القوى المؤثرة التي جعلت قشرة الأرض تنخفض إلى عمق 11 كيلو متر في بعض المناطق؟ سؤالنا لهذا اليوم: أين توجد أطول سلسلة جبلية على الأرض؟ الجواب: توجد على امتداد ظهور المحيطات. الخلاصة: تكلمنا عن تضاريس قاع المحيط، تكلمنا عن السلاسل الجبلية، وكذلك الأخاديد البحرية. شكرا لكم، والسلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا ونبينا محمد وعلى آله وصحبه أجمعين. مرحبا بكم أعزائي الطلاب والطالبات لدرسنا لليوم، اللي راح نتكلم عن نهاية الوحدة الرابعة، وسوف أقوم بمراجعة لهذه الوحدة. طبعا سوف نتكلم اليوم عن برنامجين في السابق تحدثنا عنهما وقمنا بعمل بعض التدريبات، واليوم بإذن الله سوف نستكمل الحديث عن هذه البرامج، وسوف أقوم بمراجعة لأبرز الأدوات الموجودة في برنامج الجيم وأيضا في برنامج السويت هوم 3D، فتابعوا معي. طبعا كما تشاهدون أمامكم هذا برنامج الجيم،
قمت بفتح البرنامج وسبق أن قمت في تحميل البرنامج. سوف أتطرق لبعض الأدوات الموجودة. كما تشاهدون لدينا العديد من الأدوات في قائمة الأدوات. طبعاً لدينا تحدثنا في السابق عن أداة التحرير، أداة التحديد والمنظور والألوان والطبقة والأدوات الأخرى، بالإضافة للمرشحات والنوافذ، وأيضاً لدينا نافذة مساعدة. طبعاً هذه الأدوات الموجودة تفيدك وتخدمك بالنسبة لاستخدام البرنامج، وأيضاً لدينا مربع الطبقات. هنا حيث تعرفنا بالسابق كيف تقوم بإضافة طبقات، وهنا موجود الأشكال الموجودة بالنسبة للفرش، بالإضافة لدينا هذه منطقة العمل، هذه تسمى منطقة العمل لبرنامج الجيمب، وهذا هو صندوق الأدوات. استعرضنا فيه مجموعة كبيرة من الأدوات، وسوف أقوم بمراجعة بسيطة لبعض الأدوات. لدينا أداة تحديد المستطيل تحدثنا عنها بالسابق، أيضا أداة التحديد البيضاوي وأداة التحديد الحر، بالإضافة إلى أداة التحديد الضبابي وأداة التحديد بالألوان، كلها جميعها أدوات تحديد، بالإضافة تحدثنا على أداة المقص وأداة تحديد المقدمة، بالإضافة إلى أداة تحديد المسارات تحدثنا عنها وقمنا بوضع إعلان سابق، وأداة لاقط الألوان لاختيار الألوان، بالإضافة إلى أداة التقريب وأداة القياس، بالإضافة إلى أداة النقل للتنقل بين الطبقات ذكرناها بالسابق، وأداة المحاذاة لضبط المحاذاة لبعض الطبقات، وأداة التقصير لأداة مناطق الحافة من صور الطبقة، بالإضافة إلى أداة التدوير لتقوم بتدوير الطبقات، بالإضافة إلى أداة التحجيم استخدمناها كثيرا في الفترات السابقة، بالإضافة إلى أداة القص تقوم بقص طبقة أو تحديد أو مسار، وأداة المنظور استخدمناها في تصميم شعار، وأداة القلب لقلب الصفحة أو قلب الطبقة، وأداة تحويل القفص، بالإضافة إلى أدوات أخرى ذكرنا أداة النصوص لإنشاء نصوص على التصميم، أداة الملء بالدلو استخدمناها كثيرا، أيضا أداة المزج سابقا استخدمناها في التطبيقات السابقة، وأداة القلم وأداة فرشاة التلوين، بالإضافة إلى بعض الأدوات الأخرى لدينا أداة الممحاة لتقوم بمحو أي عمل سابق، أداة فرشاة الهواء للون لنقوم بتلوين لبعض الطبقات، وأداة النسخ والاستنساخ وأداة الإصلاح، وبعض الأدوات الأخرى كالأداة هذه لأداة النسخ والاستنساخ مثيلة للسابقة للأداة السابقة. أيضا لدينا أداة التنعيم والإظهار لبعض الحواف للتطبيقات، وأداة الضباب بالإضافة إلى أداة التمويه والحرق. طبعا هذا المربع لاختيار اللون للعمل، إذا أردت اختيار لون معين سواء لتعبئة اللون تقوم بتحديده ومن ثم موافق لتقوم بإضافة اللون، أيضا بإمكانك تقوم بقلب اللون السابق والتالي لهذه الألوان. طبعا كل خاصية تقوم باختيارها سوف تظهر لك خصائص هذه الأداة بالأسفل، إذا حددت أي من هذه الأدوات سوف تظهر الخصائص الخاصة بهذه الأداة بالأسفل. دعونا بداية نسترجع سوية طريقة إضافة عمل جديد عن طريق ملف ثم جديد، ومن هذه الصفحة تقوم بإضافة القوالب. طبعا في هذه القوالب موجود لدينا العديد من القوالب العالمية، على سبيل المثال قالب A4 استخدمناه سابقا، ولديكم قالب A3 وغيره من القوالب، أو بإمكانك تحديد العرض والارتفاع ومن ثم تقوم بموافق فيظهر لك المشروع الجديد للعمل عليه في ساحة العمل. بعد ذلك سوف نقوم كما تعرفنا سابقا إدراج طبقة، نقوم باختيار الطبقة من قائمة الطبقات أو الصورة الموجودة لديك، على سبيل المثال هذه الصورة تعاملنا معها سابقا، وتقوم بتحويل صيغة الصورة لتظهر لك هذه الصورة في العمل، وسوف نتعرف إلى طريقة بعض الأدوات وبعض الخصائص الموجودة لهذه الصورة. على سبيل المثال أداة التحجيم، عند اختيار أداة التحجيم نقوم بالنقر على الصورة ومن ثم تغيير الحجم لهذه الصورة والتنقل في مكان العمل. كما تشاهدون بإمكانك عن طريق أداة التحجيم التي تعرفنا عليها سابقا. أيضا بإمكاننا التعامل مع الصورة من قائمة صورة، على سبيل المثال الكرر أو حول أو غيره من الأدوات والخصائص الموجودة. بالنسبة للطور على سبيل المثال، لو قمنا باختيار الطور هذه بالنسبة لكرر يقوم بتكرار الصورة، إذا احتجت إلى الصورة بعمل آخر بإمكانك تقوم كرر أو تحديد الطبقة ومن ثم الطور ومن ثم تدرج رمادي لتحويل اللون إلى لون رمادي يحولك إلى اللون الأبيض والأسود، بإمكانك أيضا التراجع عن هذا العمل عن طريق أداة التحرير.
أيضا لدينا مجموعة أخرى من الخصائص الموجودة في صورة، كل هذه الخصائص تتعلق في الصورة وإضافات أخرى بالنسبة للصورة. بالنسبة لقائمة الطبقة، نستطيع إضافة طبقة جديدة، نستطيع أن نقوم كما تشاهدون تكرار الطبقة، نقوم بتكرار الطبقة، وبإمكاننا أيضا دمج الطبقات كما تشاهدون قمنا بدمج طبقتين مع بعضهم البعض، وبإمكانك حذف الطبقة لنقوم بالتكرار مبدئيا لنظهر كيف طريقة حذف طبقة من طبقة، إما عن طريق هذه الأداة لحذف الطبقة أو بإمكاننا عن طريق صندوق الأدوات الأيقونة الموجودة بالأسفل لحذف الطبقة. كما تشاهدون بإمكانك حذفها بطريقتين، إما عن طريق كما تشاهدون تم الحذف أو عن طريق الأيقونة الموجودة في الطبقات. أيضا لدينا المزايا الأخرى من القناع والشفافية، وتقوم بتحويل الصورة سواء تقلبها رأسيا أو أفقيا أو بمقدار 180 درجة، وهذه التعاملات بالنسبة للطبقات نقوم بإعادتها، بإمكاننا إعادتها بنفس الطريقة لهذه الطبقة. أيضا بالنسبة للألوان، أدوات توازن الألوان، التدرج وغيرهم من الأدوات التي تختص بالألوان، على سبيل المثال أداة ضبط توازن الألوان، هذه تعطيك الحرية في ضبط مستويات اللون بالنسبة للأحمر والأخضر والأزرق. كما تشاهدون بإمكانك تعديل اللون وكما تعرفنا سابقا عن طريق هذه الأداة من قائمة ألوان. أيضا لدينا في قائمة أدوات، الأدوات الموجودة في صندوق الأدوات على يسار الشاشة أيضا موجودة في قائمة الأدوات، وتقوم بإظهارها بشكل مرتب. على سبيل المثال أدوات التحديد، لدينا مجموعة في أيقونة التحديد، أدوات التحديد، وهي بمثيلها موجودة في صندوق الأدوات الموجود على يسار الشاشة أمامكم. أيضا أدوات التلوين أيضا موجودة بنفس الأدوات الموجودة في صندوق الأدوات، ولكن كما ذكرت لكم هذه القائمة تقوم بترتيب الأدوات الموجودة لدينا. هذه الأدوات الموجودة تنقسم إلى أقسام، لأدوات تحديد، أدوات تلوين، أدوات تحويل، وأدوات الألوان، كلها موجودة في صندوق الأدوات على يسار الشاشة. وأيضا بإمكانك استخدام قائمة منسدلة أدوات واختيار الأداة المناسبة للعمل عليها. كذلك أدوات الألوان من ناحية توازن اللون، السطوع والتباين، المستويات، منحنيات، كل هذه الأدوات موجودة إذا احتجتها في العمل الذي تقوم فيه. أيضا أداة المسارات سبق وأن تحدثنا عنها في موضوع إعلان المدرسة في السابق. هذه كل الأدوات الموجودة في قائمة أدوات، وهذه معظم الأدوات تستخدم. الآن نقوم بعملية الحفظ كما تعرفنا سابقا، أو نقوم بإضافة طبقة مبدئيا لنتعرف كيف نتعامل مع الطبقات، كيف أقوم بإخفاء طبقة، كيف أقوم بدمج طبقتين مع بعضهم البعض. طبعا علامة العين الموجودة تظهر لك إذا الطبقة تريد إخفاؤها أو إظهارها عن طريق علامة العين الموجودة، أو تقوم بربط طبقتين لتتحكم بهاتين الطبقتين مع بعض. هذه السلسلة الموجودة تقوم بالربط، وسوف أوضح لكم ذلك. عند الانتقال تنتقل الطبقتين مع بعضهما البعض كما تشاهدون، لأن قمنا بعملية الربط. لو نفك الربط من بين الطبقتين بإمكانك التحكم على طبقة لوحدها. التحجيم كما تعرفنا سابقا نقوم بموازنة التصميم لهذه الطبقة، يعني التعامل بالطبقات أمره يسير بتحديد المؤشر على الطبقة، ومن ثم أتحكم بهذه الطبقة من ناحية موازنة الحجم أو من ناحية وضعها في المكان المناسب. أداة التنقل أيضا بإمكانك التنقل بين الطبقات، أن تقوم بالتنقل بين الطبقات من خلال وضع المؤشر على الطبقة، ومن ثم بعد ذلك العمل على هذه الطبقة. هذه الطبقة الأولى وهذه الطبقة الثانية. عند إخفاء الطبقات سوف أقوم بإيضاح نقطة رئيسية سبق وأن تحدثنا عنها، ألا وهي استخدام أدوات التحديد. عندما تقوم بتحديد لملف معين واختيار اللون، سوف نقوم كما ذكرنا سابقا في شعار المدرسة، عندما قمنا بإنشاء شعار المدرسة سوف أقوم بإعادة المثال بشكل سريع جدا. من أداة التحديد نحدد اللون، وبعد ذلك
نقوم بالرسم، ولكن كما ذكرنا سابقا تقوم بالتحديد، ولكن قبل ذلك ماذا لدينا؟ لدينا طبقة. أحسنتم، لابد من إنشاء طبقة فيها شفافية حتى يتم استخدام هذه الطبقة للعمل عليها. أيضا بإمكانك التحكم بالطبقات، لما تشاهدون المؤشر لما تسحب تعلق على طبقة معينة بالنقر المتواصل وسحبها بإمكانك التنقل بين الطبقات، المؤشر اللي على شكل زاوية يوضح لك كيف تحرك المؤشر للانتقال في الطبقات. لنضع الآن التلوين أو التحديد للون، نقوم بالسحب وإضافة اللون لهذه الطبقة، تكون في طبقة مستقلة. الآن نقوم في أداة التدوير أو أداة التحجيم المنظوري لتغيير حجم الصورة أو تغيير مسار الصورة كما فعلنا سابقا في الشعار الخاص بالمدرسة، وهذا جزء من التدريب فقط للتذكير لعملية إضافة أو استخدام أدوات التحديد. استخدمنا هذه الأداة وقمنا بإضافة الظل والتحكم فيها. هذه أبرز الأدوات اللي تحدثنا عنها بالنسبة للتنقل والتحكم للطبقات الموجودة والتحكم بهذه الطبقات. أيضا نقوم بقلبها رأسيا كما تشاهدون للتحكم فيها. طبعا لتغيير الحجم، هذه أبرز الأدوات اللي ذكرناها، بإمكانك التحكم في حجم الصورة وضبط الحجم لهذه الصورة، وأيضا بإمكانك تكرارها واستمرار العمل عليها كما فعلنا في التدريبات السابقة. هذه أبرز الأدوات الموجودة لدينا ذكرناها لكم، وهذا مثال شبيه لشعار المدرسة. أيضا قمنا بتكرار العمل ووضع نص لهذا الشعار، فبالتالي هذه أبرز الأدوات اللي ذكرناها. بعد ذلك تقوم بحفظ العمل من خلال ملف ثم حفظ لحفظ النسخة والاستمرار العمل عليها. هذا كل ما يتعلق في برنامج الجيمب، ذكرنا معظم الأدوات وأبرز الأدوات المهمة في برنامج الجيمب لعمل التصميم. الآن سوف ننتقل إلى برنامج سويت هوم 3D لنقوم بمراجعة بسيطة لأبرز الأدوات الموجودة. كما تشاهدون أمامكم هذا برنامج السويت هوم 3D بالمحتويات الموجودة فيه. على سبيل المثال لدينا قائمة الأدوات، قائمة الأدوات المسدلة، وفيها العديد من المزايا والخدمات التي تقوم بخدمتك في أثناء العمل للبرنامج. أيضا يلي قائمة الأدوات قائمة القوائم المسدلة، لدينا قائمة الأدوات التي نحتاجها للعمل عليها، وهي مجموعة كبيرة من الأدوات. أبرز هذه الأدوات التي تحدثنا عنها اللي هي Create Walls التي استخدمناها مطولا، وأيضا Create Rooms لإنشاء الغرف. وسوف أقوم بمثال يوضح لكم كيف عملية إنشاء غرفة وإنشاء الجدران وإضافة الأثاث لهذه الغرفة. طبعا هاتين الأداتين لعملية الحفظ، حفظ الصورة وحفظ الفيديو. وهذه هي منطقة الأدوات كما ذكرنا سابقا، بالنسبة للباثروم، بالنسبة للبيدروم، بالنسبة للدورز والأبواب وغيره. وأيضا عند تمرير المؤشر يظهر لك صورة ومثال للأدوات الموجودة، على سبيل المثال الباب، الإطار للباب، بعض النوافذ وبعض الأبواب وأنواع مختلفة من الأدوات في هذا البرنامج. هذا فيما يختص في قائمة الأدوات، وهذه أمثلة بالنسبة للكيتشن للمطبخ بعض الأدوات الموجودة. وهذه هذا المربع يكون منطقة التصميم، هنا تتم عملية التصميم وإضافة الغرف والجدران والأدوات الأخرى بالنسبة للتصميم. والمربع الذي تشاهدون أمامكم هذه منطقة التصوير 3D أو المشهد بشكل ثلاثي الأبعاد، وهذا المربع يحتوي على كل أداة أضفتها للبرنامج. بداية سوف نقوم بCreate Rooms اللي هو إنشاء غرفة. كما تعرفنا سابقا عند أي عمل لابد أن تقوم بهذا العمل بوضع بورقة وقلم، تحدد الأبعاد والتصميم المبدئي، ومن ثم تتوجه إلى البرنامج ووضع الإحداثيات والمقاسات لهذه الغرفة. كما تشاهدون نقوم بالنقر على كل زاوية، ومن ثم قمنا بإنشاء الغرفة، ثم نلغي التحديد بالنسبة للغرفة. يوضح لك هذا مسطح الغرفة بتصوير ثلاثي الأبعاد. الآن نقوم بإنشاء Create Walls اللي هي الجدران الموجودة لهذه الغرفة بنفس الطريقة بنفس الأبعاد.
نقوم بتحديد من النقطة الأولى ونقوم بسحب المؤشر حتى الزاوية لهذه الغرفة، ونقوم باستمرار بهذه العملية حتى النقطة الأخرى، ونكمل العمل لننشئ الجدار الثالث، وبعد ذلك نكمل لإنهاء الجدار الرابع لهذه الغرفة، ويتم بناء الجدران الأربعة لهذه الغرفة. كما تعودنا نقوم بإلغاء التحديد من هذه الأداة، وبالتالي تم إنشاء هذه الغرفة كما تشاهدون أمامكم. هذه غرفة وتصوير ثلاثي الأبعاد لهذه الغرفة. الآن سوف نقوم ببعض الإضافات وبعض ضبط بعض الخصائص لهذه الغرفة. بداية سوف نقوم بإضافة بعض الأدوات الموجودة لديكم. هذا يوضح لك أن هذه الاختيارين الذين قمنا باختيارهما، على سبيل المثال لدينا كما تعرفنا سابقا قبل إضافة الباب نقوم بإضافة إطار الباب. نضع الإطار الخاص للباب كما تشاهدون، تم إضافة هذا الإطار بالنقر المزدوج على إطار الباب، تظهر لك الخصائص الخاصة لهذا الإطار لهذا الباب. نقوم بتغيير الحجم على حسب الحجم المراد العمل عليه، على سبيل المثال 120 بالنسبة للعرض الباب. الآن نقوم بإضافة الباب، انتهينا من إضافة إطار الباب، الآن نقوم بإضافة الباب. بالنسبة للمؤشر كما تشاهدون، إذا حركت المؤشر إلى الخارج يكون فتح الباب إلى الخارج، أو إلى الداخل بنفس الطريقة تؤشر أو تحرك المؤشر إلى الداخل. بنفس الطريقة نقوم بالنقر المزدوج وتغيير السايز والحجم لهذا الباب، يكون بنفس حجم إطار الباب. كذا أضفنا الباب، وتقوم بالمحاذاة بتحريك الباب حتى يتم التناسق بالنسبة لموقع هذا الباب. أيضا بإمكانك تغيير اللون لهذا الباب من خلال النقر المزدوج، وتغيير اللون من خلال كلر، نختار اللون ومن ثم موافق لإضافة اللون لهذا الباب. تستطيع ضبط المحاذاة بنفس الطريقة. ولدينا العديد من الأدوات الأخرى، سوف نقوم بإضافة بعض الأدوات الأخرى، على سبيل المثال بعض النوافذ الموجودة، لنقوم بالاختيار على سبيل المثال أحد النوافذ الموجودة لديكم، على سبيل المثال هذه النافذة، نقوم بسحب الأداة وبإضافتها في المكان الذي تود إضافة نافذة لديك بهذه الطريقة، وتقوم بمشاهدة العرض وإضافة النافذة الأخرى بنفس الطريقة السابقة. ما يميز العرض 3D أنه يعطيك تصور كامل أثناء العملية التصميم بنفس اللحظة عند إضافة أي أداة تستطيع التعديل عليها. لو قمنا بإضافة أو تعديل الأرضية بالنسبة للغرفة بالنقر المزدوج، نحدد فلور اللي هو الأرضية، ونحدد هل هو كلر لون أم الخامات الموجودة لديكم. نقوم كما تعرفنا سابقا باختيار أحد الأشكال الموجودة والتصاميم الموجودة من قبل البرنامج، نختار أي من هذه التصاميم لإضافته كلون لأرضية الغرفة. عند الاختيار تقوم بالنقر موافق، وبشكل تلقائي يتم تغيير لون الأرضية للغرفة. بعد ذلك نستمر بالعمل بتغيير جدران الغرفة. الليفت سايد من الخارج، الرايت سايد يكون من الداخل للغرفة. بإمكانك تغيير لون الجدار من الداخل ومن الخارج. حددنا اللون للجدار وتم إضافته بشكل تلقائي، وتشاهده في العرض الموجود في العرض الثلاثي الأبعاد الموجود في أسفل البرنامج. بنفس الطريقة نكمل نفس العملية. الألوان الموجودة والأشكال الموجودة بنفس الطريقة نكمل لبقية الجدران. نختار الخامة، اللون يكون موجود مسبقا، ونقوم بالتحديد وبالإضافة. بقي الجدار الأخير، نقوم بذلك بنفس الطريقة بالنقر المزدوج، تظهر لنا الخصائص. الرايت سايد اللي هو من الداخل، نقوم باختيار نفس الدرجة للخامة الموجودة للجدار. وبكذا أضفنا تعلمنا وتعرفنا طريقة إضافة خصائص للجدار وتغيير لون الجدار من خلال النقر المزدوج على الخصائص.
الآن سوف نقوم بإضافة بعض الأدوات الموجودة. بإمكانك التحكم في مكان العمل بتكبير منطقة العمل، ونتوجه إلى الليفينج روم، غرفة المعيشة، واختيار بعض القطع الأثاث الموجودة لإضافتها للغرفة كما تعرفنا سابقا. تقوم بتمرير المؤشر حتى تظهر لك الأشكال وتقوم بالاختيار لأحد الأشكال الموجودة. على سبيل المثال الصوف الموجودة نقوم بإضافتها، ويكون إضافتها بهذه الطريقة. فقط تحرك المؤشر وتضع القطع الأثاث في المكان الذي تراه مناسبا، وبنفس الطريقة نضيف بقية قطع الأثاث. عند إضافتها بإمكانك التحكم في الاتجاه كما تشاهدون. إذا كان الاتجاه غير متناسق للتصميم تقوم بالتدوير، عملية التدوير لقطع الأثاث حتى تضعها في المكان المناسب. الآن نكمل العمل بإضافة أحد قطع الأثاث. نبحث عن تيبل من مسمى تيبل أو الراوند تيبل، ونقوم بالسحب وإضافتها في المكان المناسب. كما تشاهدون تمت إضافتها في المكان المناسب. بإمكانك أيضا ضبط المحاذاة بالتقريب والتبعيد لقطع الأثاث. أيضا كما ذكرنا وتعرفنا سابقا بإمكانك إضافة بعض القطع على القطع الأخرى. على سبيل المثال كما تشاهدون أضفنا بعض من البلانت اللي هي النبتات الموجودة على الطاولة. بإمكانك التحكم ووضع قطع على قطع أخرى ليتسنى لك العمل بشكل مريح وشكل سهل، حتى يظهر العمل بشكل ومنظور ثلاثي الأبعاد يسهل لك عملية التصميم للمنزل. كما شاهدتم أضفنا المكتبة للمنزل، وهو مثال بسيط لما تعلمناه سابقا. الآن سوف نقوم ببعض الإضافات الأخرى. كما ذكرت لكم بإمكانك التحكم، البرنامج من مزاياه يعطيك مرونة كبيرة في التحكم في المساحات للعمل. نقوم بإضافة الستائر بنفس الطريقة السابقة حتى تعطي أشكال جمالية. أيضا ذكرت لكم أنه بإمكانك التوجه إلى موقع سويت هوم 3D وإضافة أدوات أخرى إضافية من موقع البرنامج الذي يتيح لك. يعني ليست حصرا على هذه الأدوات الموجودة، وإنما بإمكانك التوجه إلى موقع البرنامج وإضافة أدوات أخرى. هذا بالنسبة لعملية إضافة الأدوات كما شاهدتم من خلال هذه القائمة. تعرفنا اليوم على Create Rooms, Create Walls، كيف قمنا بإنشاء الغرف، كيف قمنا بإنشاء الجدران، وكيف قمنا بإنشاء قطع الأثاث الأخرى. الآن نذكركم بعملية إنشاء صورة للتصميم الذي قمتم به من خلال Create Photo، وهو إنشاء صورة تحدد أبعاد الصورة وتقوم بحفظ الصورة. مبدئياً لابد أن تقوم بترتيب العمل للتصميم ثلاثي الأبعاد. تقوم بموازنة كما تشاهدون، أقوم بموازنة العمل لالتقاط صورة للعمل الذي قمتم به. نقوم بالموازنة ومن ثم Create Photo، أو من خلال قائمة الأدوات الموجودة تسهل لك بشكل سريع جداً Create Photo، وتقوم بإنشاء الصورة. تظهر لك الصورة كما وضعتها لعملية التقاط الصورة. بنفس الطريقة كرييت فيديو لإنشاء مقطع فيديو كما تعرفنا سابقا لأخذ لقطة للمنزل. كما ذكرت لكم كيف تقوم بإنشاء لقطة وحفظ لقطة ومقطع فيديو للمنزل من خلال هذه الأداة الجميلة التي تتيح لك الفرصة للتنقل داخل أجزاء المنزل، وذلك بالنقر لتسجيل وكأنك تحمل كاميرا والدخول إلى أجزاء المنزل وأخذ لقطات للتصميم الذي قمتم به. تضع الكاميرا هنا ومن ثم التنقل لأخذ لقطات للأجزاء الأخرى للمنزل. يعطيك ميزة حرية التنقل لحفظ مقطع فيديو لهذه الغرفة ولهذه القطع الأثاث التي أضفتها. كما تشاهدون انتقلنا من نقطة إلى نقطة أخرى، يعمل لك مسار لانتقال الكاميرا، وأيضا بنفس الوقت يوجهك لعملية التحكم الكامل للبرنامج. تقوم بإنشاء. عند عملية الإنشاء سيأخذ بعضا من الوقت على حسب المدة التي استهلكتها بالنسبة لعملية إنشاء الفيديو.
وهذه طريقة عملية حفظ مقطع فيديو للعمل الذي قمتم به. كما ذكرنا أيضا هذه قائمة الأدوات التي استخدمناها في البرنامج، أيضا بإمكانك التحكم في كل أداة من ناحية إخفاء الأدوات، من ناحية إظهار الأدوات، وتغيير بعض الخصائص لهذه الأدوات من ناحية الارتفاع، من ناحية العمق، من ناحية عرض القطع والغرف والأبواب المستخدمة في البرنامج. كل هذه تتيح لك البرنامج حرية التحكم. أيضا رؤية سريعة للعمل السابق، هذا هو العمل السابق الذي قمنا به سوية لإنشاء الثلاث غرف وإضافة القطع الأثاث الموجودة لهذه الغرف. هذا بالنسبة لبرنامج سويت هوم، ويوضح لك الأدوات المستخدمة في هذا البرنامج. عملية الحفظ كما تعرفنا سابقا من ملف سيف آز لحفظ العمل باسم، ومن ثم يعطيك فرصة للانتقال والاستفادة من تحديث العمل وتطوير العمل في الفترات السابقة. هذا كل ما يتعلق في برنامجين، برنامج الجيمب وبرنامج السويت هوم 3D. أتمنى أنكم استفدتم من هذه الوحدة، هذه الوحدة مليئة بالموضوعات والمعلومات لهذا البرنامج، لهذين البرنامجين، برنامج الجيمب وبرنامج السويت هوم 3D. وإن شاء الله بإذن الله راح نكمل الحديث عن الوحدة الخامسة في الدروس القادمة. هذا والله أعلم، وصلى الله وسلم على سيدنا ونبينا محمد. السلام عليكم تاجي أخاو، حياكم الله في الجزء الرابع من الدرس الثامن، والذي سوف يكون بإذن الله حل للتدريبات. ولكن قبل أن نبدأ نود مراجعة الصوتيات التي أخذناها في الدرس السابق، نسمعها مع بعض. دن تاي دا تون دين تان
当年胆囊通达头等逃难头脑童年尼龙农田泥土脑力逆流零点领地老年理念ننتقل الآن إلى التدريبات لينشي. سؤال الأول، اختر النطق الصحيح وفقا لما تسمع. شوين ز تين تاو تا بينين. نسمع الحين النطق ونختار الإجابة الصحيحة أو نتعرف على الإجابة الصحيحة. رقم واحد، أو الآن نسمع سان لينشي. إي شوين ز تين تاو تا بينين. رقم واحد إي 迟到，迟到，迟到，迟到。الاختيار الصحيح يكون الاختيار الثاني حرف ال B. رقم اثنين، نركز يا شباب على النغمات. 二，疼痛，疼痛，疼。تون تون النغمة الثانية تون النغمة الرابعة يكون الاختيار الصحيح الاختيار الرابع اللي هو دي رقم ثلاثة سان لنطان لنطان ل لنطان لنطان لن تسان يكون الاختيار الصحيح الاختيار الثالث حرف السي رقم أربعة س ننغان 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 الاختيار الصحيح يكون الاختيار الثاني ب رقم خمسة و دون فان دون فان دون فان دون فان دون فان الاختيار الصحيح يكون الاختيار الثاني طيب ننتقل الآن إلى الجزء الثاني ضع النغمة المناسبة وفقا لما تسمع تين لوين بياوين تياو رقم واحد نحاول نسمع مع بعض وأبغى الكل يتوقع النغمة ولا تنسون الأحرف الصوتية وترتيبها التي توضع عليها النغمات رقم واحد آر تين لوين بياوين تياو واحد إي公开，公开，公开，公开，公开。مستوى الصوت نلاحظ أنه公开 مستوى الصوت كان ثابت فتكون النغمة الأولى公公开开نجد حرفين صوتيين وحسب الترتيب التسلسلي توضع النغمة على أي حرف على حرف الـ A 公开公开اسمعها الحين مرة ثانية مع بعض 二听录音标音调رقم واحد 一公开，公开，
ممتاز. ننتقل الآن إلى رقم 2. R. 公园. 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 مقطع الصوت الأول. 公. 公. مستوى الصوت. نلاحظ أنه ثابت فتكون النغمة الأولى. مقطع الصوت الثاني. يوان. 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 نلاحظ أن مستوى الصوت كان صاعد إلى الأعلى فتكون النغمة الثانية. اسمع الحين مرة ثانية مع بعض. آر. كون يوان. كون يوان. كون يوان. رقم ثلاثة. سان. ]知道. 知道. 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 مقطع الصوت الأول. 知. 知. تكون النغمة إيش؟ مستوى الصوت كان ثابت فتكون النغمة الأولى. 知. المقطع الصوتي الثاني. 到. 到. مستوى الصوت كان نازل إلى الأسفل فتكون النغمة الرابعة، ولكن هنا يوجد حرفان صوتيان، أين توضع النغمة؟ حسب الترتيب التسلسلي توضع على حرف الأي. النغمة الرابعة مثل ما تعرفون يكون النطق حقها والنبرة حادة. تاو. نسمعها مرة ثانية. سان. 知道. 知道. رقم أربعة. 四. 哲学. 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 哲. مقطع الصوت الأول. 哲. 哲. كان مستوى الصوت فيه صعود إلى الأعلى فتكون النغمة الثانية. 哲. مقطع الصوت الثاني. شيه. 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 مستوى الصوت نلاحظ أنه كان صاعد إلى الأعلى فتكون النغمة الثانية. نسمع مرة ثانية. س. 哲学. 哲学. رقم خمسة. و. 大学. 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 مقطع الصوت الأول. 大. 大. نلاحظ أن مستوى الصوت كان نازل إلى الأسفل فتكون النغمة الرابعة. مقطع الصوت الثاني. 学. 学. النغمة الثانية لأن مستوى الصوت كان صاعد إلى الأعلى. نسمعها مرة ثانية. 五. 大学. 大学. رقم ستة. 六. 能干. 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 مقطع الصوت الأول. 能. 能. نلاحظ أن مستوى الصوت كان صاعد إلى الأعلى فتكون النغمة الثانية. مقطع الصوت الثاني. كان. كان. نلاحظ أن مستوى الصوت كان فيه نزول للأسفل فتكون النغمة الرابعة. رقم سبعة أو نسمعها مرة ثانية. رقم ستة. ليو. 能干. 能干. رقم سبعة. 七. 他方. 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 كان مستوى الصوت ثابت في المقطعين الصوتيين فتكون النغمة الأولى. 他方. 他方. اسمعها مع بعض. 七. 他方. 他方. رقم ثمانية.
با ليندي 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 لين نغمة ثانية تي النغمة الرابعة. رقم تسعة با رقم ثمانية لين دي لين دي رقم تسعة جيو ليو لان ليو لان ليو لان ليو لان ليو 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 مستوى الصوت كان صاعد إلى الأعلى فتكون النغمة الثانية ولكن أين توضع؟ ذكرنا أنه حسب الترتيب التسلسلي يكون حرف الآي قبل اليو واستثنينا حالة واحدة إذا جاء بعد حرف الآي مباشرة حرف اليو فإن النغمة توضع على حرف اليو توضع النغمة هنا على حرف اليو ولكن إذا أتى حرف اليو قبل حرف الآي توضع النغمة على حرف الآي ليو اسمع جيو ليو لان ليو ليو لان ليو لان ليو لان لان مستوى الصوت لان النغمة الرابعة يكون نازل إلى الأسفل ليو لان رقم عشرة رقم عشرة شي توي لو توي لو توي لو توي لو نلاحظ أن كلا المقطعين الصوتيان كان مستوى الصوت نازل إلى الأسفل توي لو هنا أين توضع النغمة في المقطع الصوتي الأول؟ حسب الترتيب التسلسلي توضع على حرف الآي نلاحظ هنا أن حرف اليو جاء قبل حرف الآي فتوضع النغمة على حرف الآي توي لو توي لو ننتقل الآن إلى الجزء الثالث اكتب الأبجدية الصوتية للكلمات التالية تين لوين شي بينين شي بينين رقم واحد أو نسمع إي دون فان دون فان دون فان دون فان دون دون مستوى الصوت كان ثابت فتكون النغمة الأولى فان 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 كذلك مستوى الصوت كان ثابت فتكون النغمة الأولى رقم اثنين آر تن تون تن تون تن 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 تون مستوى الصوت كان صاعد إلى الأعلى تون فتكون النغمة الثانية تون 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 مستوى الصوت كان نازل إلى الأسفل فتكون النغمة الرابعة تون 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 رقم ثلاثة سان لاو رن لاو رن لاو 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 النغمة الثالثة جان جان النغمة الثانية أنه كان في صعود إلى الأعلى لاو جان
لاو جان. رقم أربعة س نن ميو نن ميو نن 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 نن. مستوى الصوت كان نازل الأسفل فتكون النغمة الرابعة مياو مياو مياو. نلاحظ هنا أن مستوى الصوت كان فيه نزول ثم صعود إلى الأعلى فتكون النغمة الثالثة. رقم خمسة و دَدَاو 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 دَ دَ دَ. مستوى الصوت دَ. النغمة الثانية تاو تاو. النغمة الرابعة لأن مستوى الصوت كان نازل إلى الأسفل. ننتقل إلى الجزء الثالث. اكتب الرموز الصينية لما يلي. عندنا الكلمة الأولى جونغو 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 وهي الصين. جون كو ين كو ين كو. ين كو ايش معناها؟ انجلترا أو المملكة المتحدة أو بريطانيا، سمها ما شئت. يين كو طيب يين يي يين يي وتعني يين يي اللغة الإنجليزية. يين يي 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 بمعنى لغة. يين يي اللغة الإنجليزية. خان يي خان يي وتعني اللغة الصينية. خان يي كلمة الأخيرة لاو شي لاو شي بمعنى معلم. لاو شي. طيب الجملة هذه ني شي نا كو رن ني شي نا كو رن. من أي بلد تكون؟ ني بعدها الشي اللي هو الفعل يكون نا أداة الاستفهام بمعنى أي. كو بمعنى دولة. رن شخص. نيشي ناغورن من أي بلد تكون. ننتقل إلى الجزء الرابع. أكمل الحوار التالي.
الحوار الأول نيمن بمعنى أنتم، خانيو اللغة الصينية لاوش معلم، نيمن خاني لاوش معلم، معلمكم للغة الصينية، وعطاني بعدها فراغ واستفهام، وكان الجواب ش يكون وان لاوش، وان لاوش يكون الأستاذ وان. ماذا يكون في الفراغ؟ هنا أجاب يكون وان لاوش، فهنا يكون السؤال من يكون، وكانت الصيغة نيمن خاني لاوش ش اللي هو الفعل وبعدها أداة الاستفهام شي، نيمن خاني لاوش ش شي من يكون معلم اللغة الصينية ش وان لاوش. الجزء الثاني أعطاني فراغ وطلب أن يكون سؤال، كان الجواب تاشي جونغورن، تاشي جونغورن هو يكون صيني الجنسية، هو يكون صيني الجنسية. هنا طلبني أسأل عن الجنسية لأن الجواب كان عن الجنسية. طريقة السؤال أو ذكرنا مما تتكون اللغة الصينية، تتكون من مسند ومسند إليه، تبدأ أول شيء بالمسند إليه ثم تضيف الأشياء التي تريد أن تسندها إليه. هنا المسند إليه كان تا في الجواب هو، فأستخدم نفسها تا تا، بعدها هذا المسند اللي بسند عليه اللي بأسند له السؤال، بعدها يكون الفعل، هنا دخلنا في المسند ش، بعدها كيف تسأل على الجنسية؟ نا غورن، نا اللي هي أداة الاستفهام، كو رن بمعنى شخص. تاش ناغورن، طبعا ش هنا تربط بين السؤال وبين الشخص، تا هو من أي بلد يكون هو، تاش ناغورن من أي بلد يكون هو، كان الجواب تاش جونغورن. الحوار الثاني أعطاني فراغ وطلبني أسأل، أناظر الجواب، الجواب ش، هنا في شيء في حال إثبات ش، وش شيشان، وش شيشان، هنا بأسأل هل أنت طالب ولا لا، هذا اللي واضح لي من الإجابة ش نعم، وش شيشان أنا أكون طالب، فيكون السؤال هنا هل أنت طالب، وذكرنا أنه يبدأ بالمسند إليه ني أنت، بعدها الفعل ش تكون شيشان، بعدها نضيف شيشان، بعدها نضيف أداة الاستفهام ما اللي أخذناها في الدرس الثاني أو الثالث، هل ني ش شيشان ما، هل أنت طالب، ش أثبت هنا نعم ش، وش شيشان نعم أنا أكون طالب. الجزء الثاني طلب مني أسأل سؤال وكان الجواب ش و و شيشي خاني، وشيشي خاني ايش معناها هذه؟ أنا أدرس اللغة الصينية، أجل هنا بيكون السؤال إيش؟ ماذا تدرس؟ نبدأ أول شيء بالمسند إليه ني أنت، ش تكون أو معليش نستخدم فعل شيشي، شيشي أو ني شيشي الفعل شيشي، لأن هنا كان الفعل شيشي ني شيشي، بعدها أداة الاستفهام ماذا؟ شاما ني شيشي شاما ماذا تدرس؟ وشيشي خانيي، وشيشي خانيي. ننتقل إلى الجزء الأخير في صفحة في
آخر التدريبات مطلوب منك أنك تجري حوار بين شخصين للسؤال من أي بلد يكون أو تكون. أول شيء لو قلنا بنسأل شخص، تسأل شخص من أي بلد تكون، ذكرنا أن اللغة الصينية تتكون من مسند ومسند إليه، مسند ومسند إليه. طبعا في اللغة الصينية تبدأ بالمسند إليه ثم تضيف له الإسنادات. المسند إليه، مثلا أبغى أسأل شخص من أي بلد تكون، أول شيء أبدأ بالمسند إليه اللي بأسند له السؤال، أنت ني، هذا اللي بسند له السؤال. الحين أجي على المسند، المسند أول شيء يكون فعل ش، بعد الفعل إيش؟ أداة المفعول به، لكن عندنا نا تأتي بعد الفعل مباشرة وقبل المفعول به، أداة الاستفهام نا، نا بمعنى أي، تأتي بعد الفعل مباشرة، نيش نا، بعدها المفعول به كو رن، نيش ناغورن، نيش ناغورن، من أي بلد تكون. نجي الآن للإجابة، مثل ما ذكرنا تبدأ بالمسند إليه ثم المسند. المسند إليه هنا كان ني، أنت، أنت جيت بتجاوب تبدأ بالمسند إليه اللي هو أنت، و بعدها المسند يبدأ بفعل مثل ما ذكرنا، و ش أنا أكون، بعدها المفعول به مثلا شات، شات شات معناها سعود، سعودية، لكن أبغى أقول شخص سعودي أضيف رن شخص، واش شاترن أنا أكون سعودي. طيب مثلا أبي أسأل عنه أو معلم أو أي شخص مثل ما كان في الحوار، تا أبدأ أول شيء بالمسند إليه، تا هذا اللي بسند للسؤال. المسند الحين مثل ما قلنا يبدأ بفعل ش، تا ش، بعد أداة الاستفهام نا، بعده المفعول به كو رن، نيش تاش ناغورن، من أي بلد يكون هو؟ الجواب أبدأ أول شيء بالمسند إليه اللي بأسند له الجنسية، تا، بعد المسند نبدأ بالفعل ش، مثلا هو يكون من الصين، جونغو، جونغو رن، هو يكون صيني، هو يكون صيني. وإلى هنا نكون قد أنهينا درسنا لهذا اليوم، شكرا لكم.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله الذي جعل حمده أول كلمة في كتاب رحمته، وجعل حمده آخر دعاء أهل جنته، وصلى الله وسلم وبارك على خير البرية وأزكى البشرية محمد ابن عبد الله عليه من ربه أفضل الصلاة وأتم التسليم. وبعد، يوم جديد ودرس جديد نتعلم فيه كلام ربنا عز وجل. درسنا لهذا اليوم بإذن الله تعالى سيكون تلاوة سورة المائدة من الآية 104 حتى الآية 120. تكلمنا عن أهمية تلاوة كلام ربنا عز وجل، وأوردنا الأحاديث السابقة التي ذكرناها في دروس سابقة. هذا الحديث الذي سنورده يدل على أهمية القرآن. قول عن أنس بن مالك رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إن لله أهلين من الناس. قالوا: يا رسول الله، من هم؟ قال: هم أهل القرآن، أهل الله وخاصته. لا شك أن الطالب الذي يعتني بكلام ربنا عز وجل تلاوة وحفظا وعملا، هذا له الأثر البالغ، واستحضار مثل هذه الآيات أو مثل هذه الأحاديث الواردة عن نبينا صلى الله عليه وسلم يحث النفس على بذل مزيد من التعلم ومزيد من الوقت ومزيد من الجهد من أجل الحصول على خيري الدنيا والآخرة. أيضا مما تكلمنا عنه أهمية الأدوات التي تعينك على تحسين تلاوة كلام ربنا عز وجل، منها كثرة الاستماع للقراء المعتبرين، وتكلمنا أن تلتزم بورد يومي، والورد هو عبارة عن مقرر معين تلتزم به بتلاوته بشكل يومي. اليوم لك جزء، وغدا لك جزء آخر، وهكذا حتى تلتزم بختمة معينة، إما شهرية إما أسبوعية. هذا مما يعين مع الوقت ومع الممارسة ومع كثرة هذا التلاوة، يعينك بشكل كبير على تحسن تلاوتك بعون الله تعالى. أيضا تكلمنا عن أن الصوت يتحسن بكثرة تلاوة كلام ربنا وكثرة الاستماع، يعينك بشكل كبير على تحسن صوتك في تلاوة القرآن. الاطلاع على تفسير ومعاني الآيات وأسباب النزول، هذا يعينك بشكل كبير أيضا على إخراج كل كلمة وإعطائها حقها، لأنك تعرف المعنى من خلال هذه الكلمة أو من خلال التفسير وأسباب النزول. على الطالب الآن أن يفتح المصحف على الصفحة 125. كما تعودنا سابقا أننا سنضع بعض العلامات، ليس بالضرورة أن تضع هذه العلامات، وإنما سأشير إلى هذه العلامات بحيث أن أعيد نطقها لك أو أبين حكما تجويديا فيها، فلا داعي لوضع العلامات من خلال مصحفك الخاص بك، وإنما أنا أضعها من أجل أن أشرح بعض المعاني في هذه أو بعض الأحكام التجويدية في هذه الكلمات. أعوذ بالله من الشيطان الرجيم. وإذا قيل لهم تعالوا إلى ما أنزل الله وإلى الرسول قالوا حسبنا ما وجدنا عليه آباءنا، أولو كان آباؤهم لا يعلمون شيئا ولا يهتدون. يا أيها الذين آمنوا عليكم أنفسكم، لا يضركم من ضل إذا اهتديتم، إلى الله مرجعكم جميعا فينبئكم بما كنتم تعملون. يا أيها الذين آمنوا شهادة بينكم إذا حضر أحدكم الموت حين الوصية اثنان ذوى عدل منكم أو آخران من غيركم إن أنتم ضربتم في الأرض فأصابتكم مصيبة الموت، تحبسونهما من بعد الصلاة
فيقسمان بالله إن ارتبتم لا نشتري به ثمنا ولو كان ذا قربى ولا نكتم شهادة الله إنا إذا لمن الآثمين فإن عثر على أنهما استحقا إثما فآخران يقومان مقامهما من الذين استحق عليهم الأوليان فيقسمان بالله لشهادتنا أحق من شهادتهما وما اعتدينا إنا إذا لمن الظالمين ذلك أدنى أن يأتوا بالشهادة على وجهها أو يخافوا أن ترد أيمان بعد أيمانهم واتقوا الله واسمعوا والله لا يهدي القوم الفاسقين يوم يجمع الله الرسل فيقول ماذا أجبتم قالوا لا علم لنا إنك أنت علام الغيوب إذ قال الله يا عيسى ابن مريم اذكر نعمتي عليك وعلى والدتك إذ أيدتك بروح القدس تكلم الناس في المهد وكهلا وإذ علمتك الكتاب والحكمة والتوراة والإنجيل وإذ تخلق من الطين كهيئة الطير بإذني فتنفخ فيها فتكون طيرا بإذني وتبرئ الأكمه والأبرص بإذني وإذ تخرج الموتى بإذني وإذ كففت بني إسرائيل عنك إذ جئتهم بالبينات فقال الذين كفروا منهم إن هذا إلا سحر مبين وإذ أوحيت إلى الحواريين أن آمنوا بي وبرسولي قالوا آمنا واشهد بأننا مسلمون إذ قال الحواريون يا عيسى ابن مريم هل يستطيع ربك أن ينزل علينا مائدة من السماء قال اتقوا الله إن كنتم مؤمنين قالوا نريد أن نأكل منها وتطمئن قلوبنا ونعلم أن قد صدقتنا ونكون عليها من الشاهدين قال عيسى ابن مريم اللهم ربنا أنزل علينا مائدة من السماء تكون لنا عيدا لأولنا وآخرنا وآية منك وارزقنا وأنت خير الرازقين قال الله إني منزلها عليكم فمن يكفر بعد منكم فإني أعذبه عذابا لا أعذبه أحدا من العالمين
وإذ قال الله يا عيسى ابن مريم أأنت قلت للناس اتخذوني وأمي إلهين من دون الله قال سبحانك ما يكون لي أن أقول ما ليس لي بحق إن كنت قلته فقد علمته تعلم ما في نفسي ولا أعلم ما في نفسك إنك أنت علام الغيوب ما قلت لهم إلا ما أمرتني به أن اعبدوا الله ربي وربكم وكنت عليهم شهيدا ما دمت فيهم فلما توفيتني كنت أنت الرقيب عليهم وأنت على كل شيء شهيد إن تعذبهم فإنهم عبادك وإن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم قال الله هذا يوم ينفع الصادقين صدقهم لهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا رضي الله عنهم ورضوا عنه ذلك الفوز العظيم لله ملك السماوات والأرض وما فيهن وهو على كل شيء قدير سنعرج الآن على بعض الآيات التي قد تشكل المتعلم كما تعودنا الآية الأولى قوله تعالى وإذا قيل لهم تعالوا بفتح اللام تعالوا بفتح اللام يحذر الطالب هنا بفتح اللام تعالوا هكذا أيضا الكلمة التي تليها قالوا حسبنا ما وجدنا عليه آباءنا انظر إلى الهمزة هنا مفتوحة آباءنا هكذا والكلمة التي تليها أولو كان آباؤهم مضمومة هنا لأنها على واو فنقول آباؤهم وفي ما قبلها آباءنا هكذا أيضا الكلمة التي تليها هنا الانتقال من همزة إن أنتم إن أنتم هكذا إن أنتم أيضا هنا حكم تجويدي تكلمنا عنه أنه نون ساكنة جاء بعدها حرف الباء والباء من حروف الإقلاب أو القلب فنقول من بعد هكذا من بعد نقلب النون الساكنة إلى ميم وهذه علامة الميم تكلمنا عنها سابقا في الصفحة التي تليها قال الله تعالى يوم يجمع الله الرسل فيقول ماذا أجبتم انظر إلى الهمزة في كلمة أجبتم همزة مضمومة في كلمة أجبتم همزة مضمومة أجبتم هكذا أيضا هنا علامة تحدثنا في المثال أو الكلام المعلم عليه في ثاني علامة في هذا الوجه قوله تعالى وإذ أوحيت إلى الحواريين هذه إشباع نشبع الياء الحواريين هكذا الحواريين نزيد في الحرف الذي يحمل الإشباع آخر علامة لدينا لهذا اليوم قوله تعالى وإذ قال الله يا عيسى بن مريم أأنت همزتان متكررتان همزتان متكررتان هنا فنقول أأنت نحقق كل همزة ونعطيها حقها أأنت قلت للناس اتخذوني وأمي إلهين هذه بعض العلامات التي قد تشكل على المتعلمين مررنا عليها وقد يشكل عليك غيرها عليك بالاستماع ثم بعد ذلك تطبيق هذه الآية إلى هنا عزيزي الطالب عزيزتي الطالبة ينتهي درسنا لهذا اليوم سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك ربي وأتوب إليك في أمان الله
تتخيل نقدر نصنع عالم أفضل عن طريق البرمجة؟ شارك في مسابقة مدرستي تبرمج وحمل ماينكرافت النسخة التعليمية وساعدنا نجمع بين قريتين عن طريق قوة البرمجة. راح تخوض تجربة المواطنة والتعاون مع جيرانك وتقبل الاختلافات اللي تجعلنا فريدين من نوعنا. وحتى لو كنت جديد على البرمجة أو ماينكرافت تقدر تبدأ بسهولة مع مركبات البرمجة أو النصوص سواء في التطبيق أو حتى المتصفح، وتأكد إنه ما في حدود للي تقدر تسويه. ابدأ رحلة البرمجة مع ماينكرافت اليوم وشارك في مسابقة مدرستي تبرمج. الأشخاص الذين يعانون من أمراض القلب والأوعية الدموية والجهاز التنفسي بسبب التدخين هم أكثر عرضة للإصابة بأعراض فيروس كورونا المستجد. من المستحسن على الدوام الإقلاع عن تعاطي التبغ، إلا أن الإقلاع عن تعاطيه الآن يكتسي أهمية خاصة من أجل تخفيف وطأة الضرر الناجم عن مضاعفات الإصابة بكوفيد-19. اتخذ قرارك واحجز موعدك بالاتصال على 937 أو عبر تطبيق موعد. الحمد لله. يرحمك الله، استخدم المنديل أثناء الكحة والعطاس، وإذا ما عندك منديل استخدم المرفق. يعني كذا بالضبط. ما تحتاج الكمامة إلا إذا كنت مصاب بكحة أو عطاس، أو إذا كنت تخالط شخص مريض. أغسل يديك بالماء والصابون 40 ثانية على الأقل، ولأي استفسار كلم الصحة 937. عش بصحة. فيروس كورونا الجديد المسمى COVID-19، وهذه الكلمة اختصار لثلاث كلمات: كورونا فيروس ديزيز 2019. كورونا الجديد هو فيروس من فصيلة فيروسات كورونا، وظهرت أغلب الحالات في مدينة ووهان الصينية في نهاية شهر ديسمبر 2019 على صورة التهاب رئوي حاد، ثم انتشر الفيروس في الدول الأخرى عبر المسافرين. ينتقل الفيروس بين البشر من الشخص المصاب بالعدوى إلى شخص آخر عن طريق المخالطة القريبة دون وقاية. وطرق الوقاية يمكن اختصارها في عدد من الخطوات: غسل اليدين بالماء والصابون بانتظام، تغطية الفم والأنف عند الكحة والعطاس، تجنب الاتصال المباشر بشخص تظهر عليه أعراض المرض وأعراض الإصابة بفيروس كورونا الجديد: ارتفاع في درجة الحرارة، كحة، ضيق في التنفس. وعند ظهور هذه الأعراض اطلب الرعاية الصحية فورا بالاتصال على وزارة الصحة 937 ليتم توجيهك لأقرب مستشفى للتشخيص الطبي، ولأي استفسار كلم الصحة 937. عشرة حقائق عن لقاحات فيروس كورونا COVID-19. أولاً، اللقاح هو الحل الأمثل بإذن الله للقضاء على فيروس كورونا COVID-19. ثانياً، تعمل اللقاحات على تحفيز مناعة الجسم ليكافح الأمراض على نحو أسرع وأكثر فاعلية. ثالثاً، الدعم غير المسبوق لأبحاث التطوير في مختلف الدول ومبادرة آلاف الأفراد من المتطوعين في تجارب اللقاحات ساهمت في إنجاز مراحل الاختبار والوصول إلى نتائج سريعة وفعالة. رابعاً، جميع اللقاحات التي تحت الدراسة أو التي تم الفسح لها حتى الآن لا تحوي فيروس نشط، وبالتالي لا يمكن أن تسبب المرض. خامساً، من بين عشرات اللقاحات المرشحة وصلت حتى الآن 7 لقاحات فقط لمراحل التجارب السريرية. سادساً، في فترة التجارب لم تظهر أي أعراض خطرة لهذه اللقاحات. سابعاً، تخضع جميع اللقاحات إلى اختبارات مشددة قبل الموافقة على استخدامها، ولا يتم تسجيل أو توزيع أي لقاح في المملكة إلا وفق أعلى معايير الجودة والأمان. ثامناً، أخذ اللقاح حماية لك ولمجتمعك. تاسعاً، الآثار الجانبية بعد اللقاح طفيفة تزول بسرعة، مثل ارتفاع درجة الحرارة، ولا تختلف عن بقية اللقاحات. عاشراً، جميع اللقاحات القديمة والجديدة بما فيها لقاح كورونا لا تؤثر على الـ DNA وليس لها علاقة بالجينات ولا بالصفات الوراثية. أخيراً، اعتمد على المصادر الموثوقة وتابع حساب وزارة الصحة وحساب عش بصحة في منصات التواصل لتصلك المعلومة الصحيحة. إن التدخين هو أحد عوامل الخطورة الرئيسية التي تؤدي إلى ضعف وفقدان السمع،
فالمدخنين هم أكثر قابلية وبشكل ملحوظ للتعرض إلى فقدان السمع بسبب التعرض للضوضاء مقارنة مع غير المدخنين. اللجنة الوطنية لمكافحة التبغ. هناك ارتباط قوي بين التدخين وقابلية تغير لون الشعر إلى اللون الأبيض وحدوث الصلع وفقدان الشعر، وذلك حسب منظمة الصحة العالمية. اللجنة الوطنية لمكافحة التبغ. يترافق التدخين وتعاطي التبغ مع ظهور العديد من الأمراض الجلدية مثل حب الشباب، الصدفية والإكزيما، فالمدخنين هم أكثر عرضة للإصابة بالصدفية بمقدار 3 أضعاف مقارنة بغير المدخنين حسب إحصائيات منظمة الصحة العالمية. حافظي على جمال بشرتك بالإقلاع عن التدخين، واتصل الآن على 937 أو احجزي موعد عن طريق تطبيق موعد. العيادة والعلاج عندنا مجاني بكل سرية وخصوصية تامة. اللجنة الوطنية لمكافحة التبغ. قد تتشابه الفصول الافتراضية في أسلوب التدريس، لكن من المؤكد أن المعلم المبدع هو من يصنع الفارق في ذلك من خلال استغلاله إمكانات البيئة التعليمية الرقمية لبناء خبرات الطلبة ومهاراتهم. لذا توفر منصة مدرسة بيئة رقمية آمنة تضم مجموعة من الأدوات المتنوعة والتي يمكن الإبداع بتوظيفها بشكل تربوي لتطبيق الاستراتيجيات والأساليب الحديثة في التدريس. على سبيل المثال، استخدام أسلوب الفصل المقلوب، والذي يتم فيه قلب مفهوم الحصة الدراسية، بحيث يتعلم الطلبة المحتوى الذي يضعه المعلم على منصة مدرسة بشكل ذاتي، بينما يتم استغلال الفصل الافتراضي مع المعلم بحل الأنشطة والنقاش حول ما تعلمه الطلبة والإجابة على استفساراتهم. ومع منصة مدرستي يمكنك أيضاً تطبيق العديد من الاستراتيجيات التعليمية لتعلم النشط، وحتى يشعر الطلبة بالحضور الاجتماعي وعدم العزلة، مثل تطبيق مجموعات العمل الإلكترونية والتعلم الإلكتروني القائم على المشروع والتعلم بأسلوب حل المشكلات والعصف الذهني الإلكتروني لتوليد الأفكار والخرائط الذهنية الإلكترونية، والتي تساعد الطلبة على تعزيز الخبرة السابقة وربطها بالخبرة الجديدة. كما أن استخدامك للقصص الرقمية وأسلوب التلعيب يحفز الطلبة على التعلم ويثير انتباههم. ولا تنسى أن إبداعك كمعلم في التوظيف التربوي سوف يساعد على تنمية مهارات القرن 21 لدى أبنائنا الطلبة، مثل مهارة التعاون، التفكير الناقد، تحمل المسؤولية، مهارات البحث والاستكشاف، ربط الخبرات العلمية بالحياة الواقعية وغيرها من المهارات. وأخيراً، عزيزي المعلم وعزيزتي المعلمة، لتزيد من قيمة خبراتك شاركها مع زملائك المعلمين. مدرستي منصة إبداعي. حسب إحصائيات منظمة الصحة العالمية، أكثر من 600,000 شخص من غير المدخنين يموتون سنوياً بسبب استنشاق الدخان بشكل غير مباشر، وهو ما يسمى بالتدخين القصري. انتبه، قد تكون جلستك مع المدخنين سبب في وفاتك. اللجنة الوطنية لمكافحة التبغ. نصائح لضمان نجاح مسيرة الطالب في عمليته التعليمية عن بعد. عزيزي ولي الأمر، حرصاً منا على تطبيق التعليم الإلكتروني بكافة مقوماته، إليك بعض النصائح التي تساعد على نجاح أبنائك في التعليم عن بعد بمنصة مدرستي، والتي منها الإشراف والمتابعة الدائمة لتقدم مستوى الطالب التعليمي، التحفيز المستمر لضمان شحذ همته ودمجه في العملية التعليمية بنجاح وكفاءة، تهيئة المكان المناسب لتعلم الطالب في المنزل والاتصال الجيد بشبكة الإنترنت. تأكد أن التكامل بين ولي الأمر والمدرسة
هو أساس النجاح، فاحرص دوماً على حضور اجتماعات أولياء الأمور الافتراضية لمناقشة جميع الأمور المتعلقة بالطالب، ولا تنسى تقديم ابنك لعذر الغياب في حال تغيبه. وأخيراً، لا تتردد في التواصل مع معلم المادة أو المدرسة في حال وجود أي استفسار، كما ويمكنكم التواصل مع قنوات الدعم الفني. مدرستي في بيتي. معظم الناس يدركون أن تعاطي التبغ يزيد من خطر الإصابة بالسرطان وأمراض الرئة، ولكن الكثير من الناس يجهلون أن التبغ أحد أهم أسباب الإصابة بأمراض القلب والأوعية الدموية والسكتة الدماغية. فالتدخين يؤدي إلى تسرع ضربات القلب وارتفاع ضغط الدم وانسداد الشرايين، بالإضافة إلى حدوث الجلطات القلبية والسكتات الدماغية. اللجنة الوطنية لمكافحة التبغ. صفحات الإنترنت الاحتيالية. تخيل أن هذا منزلك، ثم تسافر إلى مدينة أخرى وترى منزلاً يشبهه تماماً. هل يعني أنه نفس المنزل؟ بالتأكيد لا، لأنه حتى ولو كان يشبهه تماماً فهو لا يزال مختلفاً كونه يقع في عنوان آخر. ينطبق الأمر نفسه على المواقع الإلكترونية على الإنترنت. يقوم المحتالون على الإنترنت بإنشاء نسخ مطابقة تماماً للمواقع الإلكترونية الموثوقة باستخدام عنوان إلكتروني مختلف، وذلك لسرقة المعلومات الحساسة مثل اسم المستخدم وكلمة المرور، أو لإصابة حاسوبك ببرمجيات ضارة، ويطلق على هذا النوع من الهجمات بهجمات التصيد. يستخدم المحتالون التصيد لإقناعك بالقيام بأمر ما من خلال التظاهر بتعاملهم معك من مواقع إلكترونية معروفة وموثوقة. كيف يتم الأمر؟ عندما ترغب في الانتقال إلى موقع إلكتروني معين، فكل ما عليك فعله هو كتابة العنوان الصحيح المعروف بمحدد الموارد الموحد أو الـ URL في المتصفح. وهنا يخدع المحتالون الأشخاص من خلال إنشاء نسخة مطابقة تماماً في هيئتها للموقع الإلكتروني الذي تستخدمه عادةً، ولكن باستخدام عنوان مزيف مشابه للعنوان الأصلي. مثال: لنذهب إلى منصة مدرستي، هذا هو الموقع الإلكتروني الصحيح، ويمكن الوصول إليه بكتابة العنوان schools.madrasati.sa. فمن الممكن أن يقوم المحتالون بإنشاء موقع إلكتروني مزيف لمدرستي، وذلك باستخدام عنوان مشابه. نلاحظ هنا التهجئة المختلفة للعنوان، والتي تشير إلى استخدام المحتال لموقع مختلف عن الموقع الأصلي. إدخالك لبريدك الإلكتروني وكلمة المرور في هذا الموقع سيمكن المحتالين من الدخول إلى حسابك في منصة مدرستي والوصول إلى معلوماتك، كما يتيح لهم ذلك تغيير كلمة المرور لحسابك، وقد يصل ذلك إلى التلاعب بأدائك الأكاديمي. لحماية نفسك: 1. اكتب دائماً العنوان كاملاً في متصفح الإنترنت وتأكد من صحة تهجئته. 2. إذا تلقيت رابطاً لمنصة مدرستي من خلال بريدك الإلكتروني أو برامج التواصل الاجتماعي، فلا بد من التحقق من صحة الرابط قبل زيارته أو إدخال أي معلومات خاصة بك في الموقع. أما إذا وجدت موقعاً إلكترونياً احتيالياً يستهدف مستخدم إحدى منصات وزارة التعليم، فعليك بإبلاغ الدعم الفني في الوزارة عن هذا الموقع على الفور، وسيتم اتخاذ الإجراءات اللازمة لحماية الجميع من التعرض لعمليات التصيد والاحتيال. لمزيد من المعلومات يرجى التواصل مع الدعم الفني الخاص بمنصة مدرستي. مسابقة مدرستي تبرمج اللي تنظمها وزارة التعليم بالتعاون مع مايكروسوفت لتعزيز ثقافة البرمجة ترحب فيكم في مغامرة ماينكرافت قصة قريتين، راح تساعد قريتين على التعاون باستخدام البرمجة. تقدر تبرمج بالمركبات
باستخدام ميك كود أو بالنصوص باستخدام لغة البرمجة بايثون. يلا نبدأ. أول شيء حمل أحدث نسخة من ماينكرافت النسخة التعليمية، وعلى منصة العودة للمدارس راح تلقى أدلة تساعدك زي دليل المعلم ودليل الطالب. سجل دخولك باستخدام حساب منصة مدرستي، اضغط على ألعب، ثم استعراض المكتبة، ثم الدروس، ثم علوم الحاسب، ثم ساعة برمجة، ثم اختر درس ساعة برمجة 2020، وبعدها اضغط على بناء العالم. أما إذا ما عندك حساب منصة مدرستي لا زال تقدر تشارك، افتح ماينكرافت النسخة التعليمية، اختر حساب تجريبي، وافق على الشروط والأحكام، اضغط العب، ثم ابدأ الدرس، ثم ساعة برمجة، واضغط على بناء العالم عشان تبدأ. في هذا العالم الصيادين والمزارعين يتشاركون نفس المنطقة لكن نادرا ما يتواصلون. مهمتك هي جمعهم بعضهم علشان يتعلمون ويتعاونون مع بعض. الرحلة تبدأ من عند القلعة. تعلم كيف تتحرك باستخدام لوحة المفاتيح والفارة أو عن طريق اللمس. اضغط مفتاح W عشان تتحرك للأمام. لما تقابل شخصيات في اللعبة مثل هذه الشخصية اضغط بالزر اليمين عشان تتفاعل معه. إذا احتجت مساعدة في القراءة أو الترجمة اضغط على أيقونة الكتاب واختار القارئ الشامل. الأنشطة الأولية راح تساعدك في تحديد لغة برمجة عشان تستخدمها، إما مركبات ميك كود أو نصوص بايثون. إذا كنت مبتدأ ننصحك تستخدم المركبات، أما إذا كنت مستعد لتحدي أكبر اختر لغة البرمجة بايثون. تقدر تقوم بكل الأنشطة مرتين، بلغة المركبات وبلغة بايثون. أول نشاط هو تحريك الوكيل مساعدك في البرمجة. حرك الوكيل إلين يوقف تماماً على المربع الذهبي. عشان تبدأ البرمجة اضغط على مفتاح C أو أيقونة الوكيل في أعلى الشاشة إذا كنت تستخدم شاشة باللمس. إذا كنت تستخدم جهاز آيباد تقدر تشوف دليل الدرس وراح يعلمك كيف تتحرك. حرك المركبات لتكوين البرنامج واضغط العب لما تكون جاهز لتشغيل برمجتك. خلنا نجرب النشاط باستخدام لغة بايثون. اضغط على مفتاح C وراح يطلع لك محرر النصوص. إذا استخدمت بايثون لازم تكتب الأوامر. انتبه وانت تكتب، لأنه إذا في أخطاء إملائية أو أخطاء في تركيب الجملة البرمجية ما راح يشتغل البرنامج. اقرأ الأمثلة بشكل جيد، ولما تكون جاهز شغل البرنامج. الوكيل راح يعطيك هدية. ازرع الشتلة باستخدام البرمجة وراح تكبر كل ما تقدمت في رحلتك داخل القريتين. ارجع وشوف تقدمك بعد كل تحدي. تحرك باتجاه الباب عشان تدخل القرية وتبدأ باقي التحديات. تأكد من قراءة اللافتات وزيارة الصيادين أو المزارعين. ما يهم من تزور أول، هذه رحلتك أنت. بعد ما تدخل القرية راح تقابل شخصيات كثير تقدر تتكلم معاها. كل قرية فيها شخصيات مختلفة تتكلم عن المواطنة والتعايش. ابحث عن الشخصية اللي فوقها علامة استفهام صفرة عشان تعرف تحديات البرمجة. عشان تتفاعل مع الشخصية قرب منها واضغط بالزر اليمين. اقرأ المهمة واختر إذا تبغى تنفذها الآن ولا بعدين. بيكون معك جهاز يساعدك تتنقل في الخريطة، تعيد التحدي، توقف أو تحصل على تلميح. عشان تستخدم الجهاز اضغط على الرقم 1 في لوحة المفاتيح، وبعدها اضغط عليه بالزر اليمين إذا كنت تستخدم الحاسب. أما إذا كنت تستخدم جهاز بشاشة لمس اضغط على الشريط مباشرة. تعالوا نشوف تحدي حماية مزرعة الشمندر. المزارعين يعتقدون أن الثيران الخاصة بالصيادين تسرق الشمندر من مزارعهم، ويحتاجونك تبني حاجز عشان يحمي محصولهم. اضغط على حرف C وحرك المركبات عشان يبني الوكيل الحاجز حول المزرعة بالكامل. إذا تبغى تعيد التحدي تقدر تعيد النشاط بدون ما تخسر أي شيء من اللي برمجته. إذا احتجت إلى تلميح استخدم الجهاز أو تكلم مع الشخصيات. راح تتعلم أهمية معرفة كل الحقائق قبل ما تفترض شيء عن الناس أو المواقف. ممكن مو الثيران اللي سرقت المحصول. الآن تقدر ترجع عند القلعة وتشوف قديش كبرت شجرتك. خلونا نعبر الجسر ونروح قرية الصيادين. راح نستعرض هذا التحدي باستخدام لغة بايثون. إذا تبغى تبدل بين اللغتين في الدرس لازم تعيده من البداية. في هذا التحدي راح نبرمج الوكيل عشان يحرث الأرض ويجهزها. راح يحتاجها المزارعين في تعليم الصيادين كيف يزرعون. في هذا النشاط تقدر تستخدم التكرار في بايثون. اقرأ المثال الموجود في محرر النصوص بشكل جيد. خلونا نشوف باقي التحديات الموجودة. تقدر تساعد المزارعين أنهم يصعدون التلة العالية لزيارة أصدقائهم الجدد. هنا
راح توضح للمزارعين أن الثيران حيوانات لطيفة حتى لو شكلها مخيف. ابني رصيف يساعد الصيادين في تعليم المزارعين كيف يصيدون الأسماك، وفي هذا النشاط راح تساهم في إصلاح مصعد الساحر. تذكر أن كل تحدي تقدر تحله بأكثر من طريقة، وإذا واجهتك صعوبات تقدر تطلب المساعدة من معلمك أو زملائك. إذا انتهيت من التحديات الستة، لا تنسى تزور شجرتك، أكيد صارت كبيرة. في الأخير اضغط زر الهروب Escape على لوحة المفاتيح عشان تخرج من الدرس، ثم اضغط على زر لقد انتهيت للحصول على شهادتك في ساعة برمجة. ننصحك بتجربة جميع الأنشطة بلغة المركبات وبلغة بايثون، ومهم انك تجرب التعاون والتعاطف مع جيرانك وتتعلم التعايش والمواطنة. هذه القيم مهمة في الحياة مثل ما هي مهمة في البرمجة. كن مبرمج وشارك في أول مرحلة من مسابقة مدرستي تبرمج، وابدأ ساعة برمجة الآن.